یا ذا العزۃ والجبروت، یا من نصر ذا القرنین علی الملوک الجبابرہ۔ اللہ، حسین دے آخری سجدے دا واسطہ ای۔ اللہ، مظلوم دی رت بھری ݙاڑھی دا واسطہ ای۔ ساݙا پرسہ منظور تے مقبول فرما۔ یا اللہ، ایں آستان عالیہ کوں تا قیام قائم آل محمد آباد فرما۔ یا اللہ، میں سمیت جمیع حاضرین کوں دین آل محمد تے ثابت قدم فرما۔ ہک دفعہ مل کے بآواز بلند صلوات پڑھو چا۔ ٻہوں پراݨا خادم ہاں حسین دا۔ میݙا اپݨا دل آہدے، میرے بعد میرے عزیز پڑھنے۔ ایں دور دا نایاب ذاکر ہے۔ توں میری طرف ݙیکھیں۔ دل آہدے اتھائیں تہاکوں امیر المومنین دا ہک فرمان سݨاوݨا چاہنا۔ اوئے نندر نہ کریں نیاز حسین۔ فرمان علی دا۔ جیڑھا علی دے فرمان شک کرے، سمجھو اوندے نطفے اچ شک ہے۔ بڑی مہربانی، توں ہی ٻول پیا کاکا، توجہ، توجہ نیاز حسین۔ یار، ایں فرمان دے بعد میں تہاکوں ہک قصیدہ ہی سݨاوݨے، جو میرے بعد قصیدے دا شہنشاہ آیا ٻیٹھے، وسا چلا۔ او فرمان علی دا اے فرمیندن، ترائے آوازاں میں علی کوں پسند ہن۔ جیڑھے آوازاں علی کوں پسند ہن، مومنین کوں آسن یا کائنا؟ پہلی آواز فرمیندن مرغان سحر دی، جݙاں صبح کوں مرغ اذان ݙیندن تے میرے محب نماز دی تیاری کریندن۔ اے سارے ٻولو، سارے ٻولو۔ بڑی مہربانی۔ فرمان ٹھیک ہے نا؟ توں دعا کریں۔ ہاں۔ سݨو، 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 توجہ، توجہ، اچھا، تشریح کرݨ دا وقت ہی نہیں، رب نواز۔ مرغان سحر دی آواز میں علی کوں پسند ہے۔ ݙوجھی آواز قاری قرآن دی آواز۔ میرے بعد ہک فاضل ہستی ٻیٹھی ہے تے پاکستان دا نایاب ذاکر ہی ٻیٹھے تھیا۔ اوئے نجف تک گھاگھری the challenge ہے۔ ہر قاری قرآن دی آواز علی کوں پسند نہیں۔ اوں قاری دی آواز علی کوں پسند ہے جیندے دل دے وچ ولائے علی ہے۔ شاباش، شاباش، توں سدھا تھی وے، سدھا تھی وے۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ جیندے، بس وقت کونی، وقت تھوڑا جیویں اللہ واسطے پچھے، ہݨ وقت رہی ہے۔ غلام عباس، اللہ حیاتی کری، اللہ امتیاز کوں شفا ݙیوے۔ اللہ جیڑھے مرحومین سادات ٹر ڳئے انہاں دے درجات بلند فرماوے۔ میں تے ڈھکو پراݨے ذاکر ہوں۔ ڈھکو آہدا گھاگھری تے میں اوں ویلے دے ذاکر ہیں، جݙاں نوجوان ابے کوں ابا سݙیندے ہن تے اڄ کل پئے سݙیندے پاپا۔ او آہدا پاپا او ہے جیڑھا چاہ اچ ٻوڑ تے کھویندا، توں کائنی کھویندا، میری طرف ݙیکھ، میری طرف ݙیکھ نیاز حسین۔ اے یاد رکھو، صاف پیا آہداں، قاری قرآن دی آواز میں علی کوں پسند ہے۔ تیسری آواز، والذین یستغفرون بالاسحار، انہاں محباں دی آواز پسند ہے جیڑھے صبح کوں اٹھی کے استغفار کریندن۔ اللہ اساݙیاں غلطیاں معاف فرما، اللہ اساݙیاں کوتاہیاں معاف فرما۔ غلام عباس، اللہ حیاتی کری، میݙا دل پیا آہدے ہک فرمان علی دا ٻیا ہی سݨاواں چا، سچل ملنگا زمین تے نہ ݙیکھیں۔ توجہ کرا، یاد رکھو، اوئے گھاگھری the challenge ہے۔ آکھیا کرو یا علی مدد۔ او جیڑھا یا علی مدد دا قائل نہیں، او شیعہ نہیں۔ لیکن غلام عباس توجہ کری، اللہ حیاتی کری۔ اے وی میں ݙسی ونڄاں، نندر نہ کر اللہ واسطے۔ جیڑھا یا علی مدد دا قائل نہیں، رب نواز، او شیعہ نہیں۔ لیکن اللہ واسطے توں وی حیا کر، رچھ کتے لڑاویں ہا تے آکھیں یا علی مدد، اے جائز کائنی۔ توجہ، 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 نیاز حسین۔ او سدھا تھی مومنا، توجہ کر نیاز، میں قصیدہ تہاکوں سݨاوݨے۔ حضرت علی دا ہک فرمان ہے، فرمیندن، ترائے قسم دے میرے محب ابلیس دی ڄال اچ نہیں پھس سڳدے۔ ابلیس دا ناں تاں سݨیا ہوئے نا؟ اے محسن سے توجہ کرایا، عجیب واقعہ لکھے نعمت اللہ جزائری۔ ابلیس ڳیا فرعون کوں ملݨ۔ ابلیس نے دستک ݙتی، فرعون پچھدے، توں کون ہیں؟ ابلیس آہدے، الو دا پٹھا بڑا جھوٹا ہے، اگر توں خدا ہوویں تینوں پتہ نہ لڳے میں کون ہاں۔ سارے توجہ کرو، توجہ کرو۔ او توں سدھا تھی میں کاکا، توجہ کر رہا تھا۔ آ بھیا، شاباش، شاباش۔ میکوں چاہیدے سختی ودی دا، توجہ کرائے۔ اچھا، اے جھنگ والے تے سرگودھے والے سݙیندن پتریر۔ تے توں سرائیکی رہ ڳئی، میرا ہمسایہ، اللہ دی حیاتی کرے، ایندے مامے دے اللہ درجات بلند فرماوے۔ اساں سݙیندے ہیں سوتر۔ اے رب نواز ݙوہائیں سوتر کٹھے ٻیٹھن۔ اتھائیں فرعون آہدے، نامراد، آدم نبی دا سجدہ کیوں ناوی کیتا؟ آکھے سوترا، تیݙی وجہ کنے، سݨدا ٻیٹھیں۔ اگر توں صلب آدم وچ نہ ہوندا، میں لکھاں سجدے کراں آدم نبی کوں۔ آہدے وت اے ݙسا، پوری اللہ دی مخلوق تئیں تے میں کنے کوئی بدتر ہے ڄݨیا؟ کون جیڑھا کہیں مومن دا مال، رزق، اولاد ݙے کے حسد کرے، او تئیں تے میں کنے بدتر ہے۔ سݨدے پئے؟ توجہ، توجہ۔ او جیویں غلام عباس آکھدے تھا، میرا ٹاپ the مصرع قصیدے دا، میری آخری ڳالھ ہے ٹاپ the, جے توجہ کرو تاں۔ بھئی حسد زیادہ کیندے کول ہے؟ ذاکراں کول ہے؟ نہیں۔ تاجراں کول ہے؟ نہیں۔ ہک ہک لفظ دا ذمہ دار غلام عباس، کدی کچی ڳالھ کیتی کائنی۔ الحسد للعلماء، حسد مولویاں کول۔ سݨدا ٻیٹھیں؟ او شیعو، تساں خیال کرائے، متاں علماء حق دی ڳچی لڳ ونڄو۔ او انہاں مولویاں کول حسد ہے جنہاں کوں ایں دور اچ علم نہیں ہو سڳیا کہ امیر شام کون ہے تے عمران دا چن کون ہے۔ میرے جی، شاباش، شاباش، سلامت ہو۔ لاہور دا واسی ہے، شاہی مسجد دے نال 13، 14، 15 رجب سیرت علی دا جلسہ تھیندا رہندے۔ توں کئی دفعہ پڑھی۔ اڳلے ݙینہہ دل خوش کیتی، مان اللہ بکھر وا۔ ایݙے ولادت دے قصیدے پڑھے نا، سبحان، گھبرا تاں نہیں ویگا نا؟ اچھا، او لوک اوں وقت دا جیڑھا وزیر ہووے یا گورنر ہووے نا، سچل ملنگ ہوں کوں ݙیندن صدارت دی دعوت۔ ہک دفعہ ساݙے ضلع مظفر گڑھ، کملے، گھبرا تاں نہیں ویگا نا؟ ہک وزیر خوراک بݨیا ملک قادر بخش جکھڑ، توں ڄاݨدیں۔ ہوں کوں ݙتونے دعوت، ہوں ویلے او جنوبی پنجاب، پورے پنجاب دا وزیر خوراک ہا۔ اعلان کیتونے کہ اب خطبہ صدارت وزیر خوراک ملک قادر بخش جکھڑ دیں گے۔ غلام عباس اٹھیا سکے، میں وزیر خوراک نہیں، اصل وزیر خوراک تو علی ابن ابی طالب ہیں۔ میرے، میرے نہیں بھائی، واہ، شاباش، شاباش۔ سمجھ آندی پئی؟ اللہ تہاکوں آباد رکھے۔ ہݨ میرا دل آہدے ہک قصیدے دی ڳالھ سݨاواں چا۔ قصیدہ پڑھے حضرت ابوبکر صدیق، سچی دھی دا سچا بابا۔ ہک مصرع فرمیندن، لا یجوز احد الصراط، کوئی پل صراط عبور نہیں کر سڳدا، تے کوئی نہیں کر سڳدا، تے کوئی نہیں کر سڳدا، تے کوئی نہیں کر سڳدا۔ گھاگھری آہدے، جیڑھا میکوں ٻڈھا سمجھ تے داد نہیں پیا ݙیندا، او ہی نہیں کر سڳدا۔ سݨے وے، توجہ، توجہ، ٻہہ وے دی رہی ٻہہ۔ توجہ، توجہ۔ کوئی نہیں کر سڳدا۔ ہاں، او کر سڳدے جیندے ہتھ دے وچ حیدر کرار دی ٹکٹ ہوسی۔ او ٹکٹ میرے پیر علی ݙیوݨی ہے، گھبرا تاں نہیں ویگا نا؟ ہݨ ہک ڳالھ نماز دی کرینا، لڳدا تہاکوں تھڑکݨی ویندی۔ اوئے نماز خدا دی کہیں نہیں پڑھݨی، جیویں پڑھ ڳئے بھیݨ بھرا ہے۔ اللہ سلامت رکھے، اللہ۔ اوئے نماز خدا دی، سدھا تھی بھائی، نماز دی ڳالھ۔ نماز خدا دی کہیں نہیں پڑھݨی، جیویں پڑھ ڳئے بھیݨ بھرا ہے۔ اوئے شبیر پڑھی وچ تیراں دے، رسیاں وچ عون دی ماء ہے۔ غلام عباس، اللہ حیاتی کری، ہیں آستانے تے صابر حسین بند پڑھیا ݙاہویں دی صبح دا کہ شاہ فرمایا، علی اکبر ٻچڑا ذرا ارے آ پتر جوان ہے۔ رات ݙاہویں دی ڈھل پئی، اکبر اٹھ ݙے ٻچڑا اذان ہے۔ او جوانی ماݨے، سدھا تھی ٻہہ نیاز حسین، مملنگا سدھا تھی ٻہہ، اللہ واسطے تیرے پچھداں۔ ݙاہویں دی صبح اکبر جو اذان ݙتی، نماز پڑھی جے کائنا۔ جے اکبر دی اذان یاد ہی تے نماز ہی پڑھݨی پوسی۔ تے اوکھی تھی تے 11ویں دی رات علی دے دھیے نماز پڑھی، غلام عباس اوکھی تھی تے، اوکھی تھی تے۔ او میرا آخری مجلس ہے۔ اے میرے عزیز ہن، میں پیغام ادا ݙینا، اگر عزاداری منظور کراوݨی تے نماز پڑھݨی پوسی۔ رب نوازا، اوکھی تھی تے 11ویں دی رات علی دے دھیے نماز پڑھی ہے۔ 120 سید، سݨدے ہو، سݨدے ہو نیاز حسین۔ اوکھی تھی تے 120 سیدزادی نے تیمم کیتے۔ تیمم اوں خاک اچ کیتے نے جیندے وچ اکبر دا خون رلیا ہویا۔ تیکوں سمجھ آندی پئی ہے؟ او غلام عباس، میری منفرد آ گئی ہے، نہیں عقیدہ جے 11ویں دی رات علی دے دھیے کھاݨے کھادے ہون، نہ ملنگا۔ اللہ واسطے ݙسا، جس بھیݨ دا ہک بھرا مر ونڄے، اوکوں کھاݨے یاد ہوندن، تے جیندے نو بھرا کٹھے پئے ہن۔ پہلے پہلے علی دی وݙی دھی تیمم کیتے، 120 سیدزادی تیمم کر کھڑی ہے۔ ساݙے ذاکرین نمازی ہن، علماء، خطیب سارے تساں نمازی ہو۔ ساݙی فقہ دا مسئلہ رب نوازا، جݙاں نمازی تکبیرۃ الاحرام آکھے نا، ہتھ بلند کر کے آکھے اللہ اکبر۔ تساں ہتھ بلند کرو چا، سارے ہتھ بلند، سارے ہتھ بلند کر تے آکھو لبیک یا حسین، سارے آکھو چا، او سارے آکھو چا لبیک یا حسین۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سݨو، سݨو، لبیک یا حسین۔ غلام عباس اللہ حیاتی کری۔ 120 سیدزادی تکبیرۃ الاحرام دے بعد ہتھ بلند کر کے آکھے اللہ اکبر۔ ملنگا وت شام تک کہیں سیدزادی ہتھ بلند نہیں کیتے۔ او جوانی ماݨے کیویں کرنا، ہتھ جو پس گردن رجھ ڳئے ہن۔ ہو سڳدے ایں آستانے دی میری آخری مجلس ہووے۔ میرا اپݨا دل آہدے، غلام عباس، میں ڈرامے باز آ کر نہیں تے نہ میں کہیں آکھے۔ اگر تساں آکھو تاں جیندی جتی دے صدقے میں ذاکری اچ مشہور ہویاں، حسین دے سوہݨے پتر اکبر دی شہادت دا ہک جملہ نہ سݨاواں، جیندے متعلق بھٹی ذاکر آہدا جو حسین دے پتر کوں بے موسمی موت آئی ہے۔ اکبر دے صدقے اللہ تیکوں شفا ݙیوے بھائی۔ میں پڑھدا اکبر دی شہادت دا ہک جملہ سچل ملنگا، لیکن مظلوم کربلا دا فرمان سݨو، فرمیندن، شیعو، جݙاں میری اپݨی شہادت پڑھیندی پئی ہووے، تساں بے غوری کرو، میں برداشت کر وینداں۔ جݙاں کوئی ذاکر میرے سوہݨے پتر اکبر دی شہادت پیا پڑھدا ہووے، تساں بے غوری کرو، میکوں ݙکھ پہنچدے، ݙکھ پہنچدے، ݙکھ پہنچدے۔ ختم پیا کرینداں۔ علی اکبر چڑھیا گھوڑے تے، نپی آپ حسین رکاب ہے۔ توں وی بند پڑھدیں، سارے ذاکر پڑھدے۔ جوانیاں من میرے طرف لکھائے۔ اے شاعر دا تخیل ہے۔ لیکن بحور الغمہ والا لکھدے، جݙاں ݙاہویں ݙینہہ اکبر گھوڑے تے سوار تھئے، اکبر دے گھوڑے دی رکاب اکبر دی ماں نپی ہے۔ اللہ واسطے میرے طرف ݙیکھیں۔ عجیب منظر کشی کیتی ہے۔ گھوڑے دی رکاب اکبر دی ماں نپی ہے، گھوڑے دی لگام بی بی زینب نپی ہے، پچھوں 120 سیدزادی آ کھڑی ہے۔ او جوانی ماݨے جݙاں اکبر آکھو، میݙیاں پھپھیاں ماواں، میݙا آخری سلام۔ بی بی زینب آیت پڑھدی ہے، تبارک اللہ احسن الخالقین۔ پچھوں 120 سیدزادی پڑھدی ہے، انا للہ۔ تساں ہی پڑھو جا، سارے پڑھو، ذاکر سارے پڑھو، سارے مومن پڑھو۔ او جتھاں جا ملدی ہے، وہاں دی کوشش کرو۔ انا للہ و انا الیہ راجعون۔ 17 قدم اکبر دا گھوڑا میدان اچ نہ ڳیا۔ یا ساݙا اکبر! اکبر کیا ݙیکھے، 57 سال دا ضعیف پیو ہے، پڳ دے پیچ ڳل اچ پیو تے ایہو کجھ آہدے، اکبر ہک دفعہ تاں منہ چموائی ونڄ۔ او سارے آکھو ہائے اکبر، سارے اکبر دے مرید آکھو ہائے اکبر، سارے آکھو۔ منہ چموائے، بابا وت نہ سݙیں۔ ونڄ اکبر میری اپݨی قسمت۔ اللہ تے اکبر دے صدقے اللہ تیرے پتر دی خیر کرے بھائی۔ اللہ واسطے ملنگا تھیں ٻاہر نیاز حسین، اکبر دی شہادت دا ہک جملہ میں پڑھنے۔ وت 25 قدم اکبر دا گھوڑا میدان اچ نہ ڳیا، یا پچھوں ضعیفہ دائی سݙ مارے۔ اکبر میں تیݙی ٻانہی فضہ، اگر میݙا تہاݙے تے کوئی حق بݨدے تاں اڄ میں پندی ہاں۔ میں اے نہیں آہدی اکبر توں واپس ول آ، ایہو کجھ پندی ہاں، اکبر توں زین تے جھک پئے، میں لڑ کنا دا چاہندی ہاں۔ اللہ واسطے میرے طرف ݙیکھ، اکبر زین تے جھکے، فضہ لڑ کنا دا چا تے اکبر کیا ݙیکھے، 23 سال دا ضعیف سجاد۔ ݙو سوٹیں دی ٹیک تے ٹردا آندے تے ایہو کجھ آہدے، اکبر آ، میکوں کلھا کیوں چھوڑی ویندے ہو؟ او سارے آکھو ہائے اکبر، اڳلے پچھلے آکھو ہائے اکبر۔ میں ویݨ دے قریب آ ڳیاں، میں پڑھݨ دے قابل ہی کوئی نہ، توجہ سدھا کر تھی بھائی نیاز حسین۔ اوئے سارے ہتھ بلند کرو اللہ واسطے۔ میثم سئیں اتے سݨدا ٻیٹھے، وہی ہتھ بلند کرے۔ اوئے توں ہتھ اتے بلند کرو سارے۔ اللہ اپݨی ربوبیت دا واسطہ کہ جوان پتر آخری ویلے ٻڈھڑے پیو کنے پاݨی نہ منگے۔ اوئے آمین چا آکھ، اوئے ٻچہ توں ہی آمین چا آکھ۔ اللہ، حسن دی شہادت دا واسطہ ای۔ کوئی جوان پتر آخری ویلے ٻڈھڑے پیو کنے پاݨی نہ منگے۔ ملنگا جے منگے تاں پیو مجبور نہ ہووے۔ اوئے اللہ واسطے، او جوانی ماݨے، میں تیرے کول پچھدا، جݙاں ݙاہویں دے ݙینہہ اکبر حسین کنے پاݨی منگے، حسین ݙتے، توں چا ݙس رہا۔ اوئے میرے جملے اڄݨ دی کربلا چ ہک رسم آندی پئی ہے، ہݨ وی ݙاہویں دے ݙینہہ جیں ویلے تلواریں دا ماتم ختم تھی ویندے نا، ہوں ویلے 2000 عراق دا لڑکا ہتھ چا پیندن گلاس تے جگ، انہاں چا پیندن شربتاں، برفیں دے پاݨی، ٹھنڈے پاݨی، آ تے اکبر دی مزار دے ٻاہروں حلقہ چا پیندن، آہدن اکبر اٹھی پاݨی پی، ہوں ویلے تیرے بابے دی، اوئے سارے آکھو ہائے اکبر، اوئے جیڑھے تماشائی نہیں وے۔ توجہ کرا نیاز حسین۔ ابا ٻاہر آ نیاز حسین ٻاہر آ، اکبر دا واسطے تھی ٻاہر آ، شاباش، شاباش۔ پاݨی پیویں، اکبر دے صدقے پاݨی تہاکوں نصیب ہو۔ 2000 عراق دا لڑکا۔ ہتھاں چا پیندن گلاس تے جگ، انہاں چا پیندن برفیں دے پاݨی، ٹھنڈے پاݨی، آ تے اکبر دی مزار دے ٻاہروں حلقہ چا ونڄ۔ آہدن اکبر اٹھی پاݨی پی، ہوں ویلے تیرے بابے دی مجبوری ہے۔ قسم اکبر دی جوانی دی، اچھا چلا میں طرف ݙیکھیں۔ اوویں روو جیویں ٻئے مومن روندے ٻیٹھن۔ کئی شہید دی لاش تے عون محمد دی ماں نہیں آئی۔ اکبر دی لاش تے حسین کنے پہلے ڳئی ہے۔ او میں کنے پچھو کیوں ڳئی ہے؟ سوچس ویندا پئے اکبر دی لاش تے پتر اس ݙاڈھا پیارا، متاں حسین دا جگر پھٹ ونڄے۔ میں جو ویساں میرا پردہ یاد آ ویسس، پتر بھل ویسس۔ ہݨ سارے مومن آکھو گھاگری اکبر دا پراݨا مداح خوان ای، جیڑھا حسین ہک گھنٹہ پتر کنے جدا نہیں رہ سڳدا، او دیر نال کیوں ڳئے؟ اوئے جنہاں اکبر جھنے نا، پدر بر لاش پسر، بازو بہ بازو، زانو بہ زانو رسید۔ حسین پتر دی لاش تے ایویں جیویں چھوٹا ٻچہ زمین تے ارکے۔ سید آہدے بنی علی الدنیا بعدک لہفا، اکبر تیرے بعد میکوں دنیا اچ دھواں دھار نظردے۔ او میݙا لال میکوں جواب ݙے، میں تیݙا ٻڈھڑا پیو ہاں، مل کے روو، مل کے روو۔ غلام عباس بزرگ ذاکر ہک بند پڑھدے ہن، آکھو تاں سݨاواں چا۔ سید آہدے ہک سن ضعیفی، ݙوجھا ملک پرایا، تریجھا آسرا ہا بھڄ ڳیا۔ میں ول پڑھدا، توں میری طرف ݙیکھ، حسین دا واسطہ ای، اکبر دا واسطہ ای، میری طرف ݙیکھ۔ تہاکوں یاد ہوسی، توں ٻچہ ہئیں تھئی، 10 سال پہلے میں اکبر دی شہادت پیا پڑھدا، میرے بعد عقیل ترابی پڑھنا۔ رب نواز ہک سید آکھیا، گھاگری بی بی زینب وی کوئی ویݨ کیتا یا کوئی نہ؟ میں کہیا یار بزرگ پڑھدن، بی بی آہدی ہے، توں تاں آہدا ہاویں میݙا سوہݨا ٻچڑا، پھپھی تیݙا رات کوں میا، اڄ بانگے ݙاݙی وو زہرا دے ادھ رات تیکوں اے خبر نہ ہئی، او میݙا مسئلہ دا ٻچڑا، تیݙی لا، آکھو ہائے اکبر، سارے آکھو ہائے اکبر، آؤ لا۔ بس، بس۔